زاہیر پروڈکشن ءِ نیمگا گوستگیں روچا مالکا شنگ و تالان کنگ بوتگ۔ اے مالکا سوت اعظم غازی ءَ جتگ۔ اے سوت ءِ شنگ و تالان بوگا چہ پد گدروشیا پوائنٹ ءَ اعظم غازی ءِ سرا یک اسٹوری کتگ ءَ۔ آ یک گریبی تنگ دستی مردمے تربت سبزی مارکیٹ ءَ سبزی بہا کنت۔ اعظم غازی ءِ اے رپورٹ ءِ شنگ و تالان بوگا چہ پد وھدیکہ کہ رپورٹ تربت ءِ کیچ ءِ معروفیں کاروباری، سماجی و اسپورٹس مین شاہ دوست دشتی ءَ کہ دیستگ ءَ، آئی ءَ اعظم غازی ءِ گوما حال احوال کتگ، وتی بالی کمیونیکیشن ءَ مرچی لوٹارینتگ۔ بیا اے حوالہ ءَ شاہ دوست دشتی و گشندہ اعظم غازی ءَ را جست کنیں کہ پرچہ شاہ دوست دشتی آئی ءَ را لوٹارینتگ، آئی ءِ ہیال و لیکہ چی انت؟ تئی باز باز منت واراں گدروشیا پوائنٹ ءِ کہ منی کرا اتکگ ءَ، آئی ءَ کہ منی ویڈیوز کتاں اور باقی شاہ دوست ءَ کہ استیں اے ویڈیوز آناں دیستہ بوتا اور ہمے بابت ءَ آئی ءَ کہ استیں دل ءَ گوشتہ کہ من کمک بکناں۔ اور دشتی صاحب ءِ، شاہ دوست دشتی صاحب ءِ من باز منت واراں کہ آئی ءَ کہ استیں مارا سپورٹ کت شریں وڑے ءَ۔ اور آئی ءَ ساری ءَ ہم منا زانتہ بوتا اور اے کہ جو منی ویڈیو وائرل بوتگا اور منا زانتہ بوتگی کہ واقعی شی توکا مطلب غریبی بھی استاں، گڑا آئی ءَ منا شریں وڑے ءَ سپورٹ کت اور لکھ روپی زر کیش دات کہ تئی واسطہ ارمانی کہ استیں ما گوشاں کہ بہ بی۔ گڑا ما انشاءاللہ ما پدا ارمانی بھی زوریں۔ اور دشتی صاحب ءِ ما باز باز لکھ منت واراں کہ آئی ءَ ہر وھد ءَ کوشش آئی ءِ جاری آں۔ اور غریبے ہم بہ بی، باقی اسپورٹس آنی حوالہ ءَ اور ٹورنامنٹ بھی بی ایریا ہاں مطلب کتا ٹیمانی واسطہ اور منشیات ءَ چہ مطلب آ بچنتے اور اسپورٹس ءِ حوالہ ءَ چہ اسپورٹس بھی دیما برتگاں دشتی صاحب ءَ۔ و آئی ءِ ہر وھد ءَ کمک جاری آں پہ بلوچ راج ءِ واسطہ، پہ بلوچ قوم ءِ واسطہ۔ دناں چہ پیسر تئی ما سرفراز منت واراں کہ تو کوریج داتا اعظم غازی وڑیں مردماں را کہ آئی ءَ دیما بھی ءَ وتی ٹیلنٹ پیش داشتا۔ منی وقتاً پہ وقتاً کوشش ہمے بوتا کہ ما چاہے اسپورٹ فیلڈ بہ بی، چاہے دگہ سماجی کار بہ با، ما سپورٹ بکناں۔ اور ما مرچی ہمے واسطہ اعظم لوٹائینتا کہ آئی ءَ کہ تو زانے گلوکار ءِ واسطہ لہتے سامانانی ضرورت ایں، عابد اعظم ءَ ہچ گنجائش نہیں کہ آ ساماناں بزوری، ما ہمے واسطہ ہارمنی ءِ واسطہ مرچی ایشی ءَ سپورٹ کتا۔ اور منی کوشش ہمیش کہ ہرچ وڑیں وڑیں کہ ٹیلنٹ ہستیں بلوچ قوم ءِ توکا ما آناں دیما بہ بریں، آناں سپورٹ بکنیں، آناں اپورچونیٹی بھی دییں، آنی واسطہ ہرچی کہ مئے دستا بھی انشاءاللہ ما وقتاً پہ وقتاً کنیں۔ تو وتی قد ءَ وتی بستار ءَ تو باز کار کنگ ءَ جہد کنگ ءَ، ہما ہستیں مردم ہستاں تو آیاں چی گوشگ لوٹ ئے؟ من ادا کہ ہرچی ہست کہ تاجر برادری آں، دگہ انچیں حضرات آں کہ گنجائش داراں، بایدیں اے وڑیں ہستیاں سپورٹ بکناں، اے وڑیں ٹیلنٹاں دیم ءَ برگ ءَ سپورٹ بکناں، چیا کہ ادا بلوچ قوم ءِ توکا ٹیلنٹ باز ایں۔ نوں مئے کوشش ہمے بہ بی کہ آناں پش بکنیں، آناں گرو بکنیں، آناں دیما بکنیں، آنی ہرچی مالی سپورٹ یا ضرورت ایں بایدیں ما بکنیں۔ شاہ دوست دشتی پہ اسپورٹس میناں، پہ آرٹسٹاں، پہ گریب و بزگاں یک درورے۔ باید انت ہرچ ہستمندے کہ مردم ہستاں، آ ہم شاہ دوست دشتی ءِ وڑا وتی دلا مزن بکناں، وتی قوم ءِ کمک ءَ بکناں، تاکہ آیانی زند آسودگ تر بہ بی و آیانی شوقی ہستی، جذبہی ہستی، ٹیلنٹی ہستی، بودناکی ہستی، آ دنیا ءِ دیما بیتیں۔ عکس کشی وریا، سرفراز شاہ، گدروشیا پوائنٹ، تربت۔